خاتمہ اجرائے قواعد۔ نمبر 1، اگر نون ساکن و تنوین کے بعد اگلے کلمہ میں حروف یرملون یا غا میم لام واو نون میں سے کوئی حرف ہو تو لام اور را میں بلا غنہ، باقی 4 حروف میں غنہ کے ساتھ ادغام ہوگا۔ بچوں کو یوں سمجھائے کہ تشدید سے پہلے جزم والے حرف کو اکثر نہیں پڑھتے، جیسے من ربک۔ نمبر 2، تنوین کے بعد حمزہ وصل ہو تو وہاں ایک نون کے نیچے زیر لگا کر اگلے حرف سے ملاتے ہیں اور تنوین کی جگہ صرف ایک حرکت باقی رہ جاتی ہے، اس کو نون قطنی کہتے ہیں۔ تنبیہ: زبر کی تنوین میں جو الف لکھا جاتا ہے وہ پڑھا نہیں جاتا۔ نمبر 3، نون ساکن یا تنوین کے بعد با آ جائے تو یہ دونوں میم بن جاتے ہیں اور ان پر غنہ بھی ہوتا ہے۔ نمبر 4، میم ساکن کے بعد با یا میم آ جائے تو میم ساکن میں غنہ ہوگا۔ نمبر 5، لفظ اللہ کے لام سے پہلے زیر ہو تو لام باریک ہوگا، جیسے بسم اللہ، اور اگر لام سے پہلے زبر یا پیش ہو تو لام موٹا ہوگا، جیسے اللہ، نار اللہ، جزاء، جیم زبر جا، ز الف زبر ز، جزاء، حمزہ 2 زبر ان، جزاء، الملائکۃ، حمزہ لام زبر ال، میم زبر ما، الم، لام کڑا زبر لا، الملا، حمزہ زیر ای، کاف زبر کا، الملائکہ، تا پیشتو، الملائکۃ، انا اعطینا، حمزہ نون زیر ان، نون الف زبر نا، انا، حمزہ عین زبر اع، طایا زبر طی، انا اعطی، نون الف زبر نا، انا اعطینا، الینا ایابہم، حمزہ زیر ای، لام یا زبر لی، الی، نون الف زبر نا، الینا، حمزہ زیر ای، یا الف زبر یا، الینا ایا، با زبر با، ہا میم پیش ہم، الینا ایابہم، وقف، الینا ایابہم، خیرا یرہ، خا یا زبر خی، را یا 2 زبر ری، خیرا، یا زبر یا، خیرا یا، را زبر را، ہا الٹا پیش ہو، خیرا یرہ، وقف، خیرا یرہ، شرا یرہ، شین را زبر شر، را یا 2 زبر ری، شرا، یا زبر یا، شرا یا، را زبر را، ہا الٹا پیش ہو، شرا یرہ، وقف، شرا یرہ، میقاتا یوم، میم یا زیر می، قاف الف زبر قا، میقا، تا یا 2 زبر تی، میقاتا، یا واو زبر یو، میم زبر ما، میقاتا یوم، فمن یعمل، فا زبر فا، میم یا زبر می، فمن، یا عین زبر یا، میم لام زبر مل، فمن یعمل، یومئذ یصدر الناس، یا واو زبر یو، میم زبر ما، یوم، حمزہ زیر ای،
يومئذ ذال يا دو زير ذي يومئذ يا صاد زبر يص دال بيش دو يومئذ يصدو رانون بيش رنون للزبرنا يومئذ يصدرن سين بيش سو يومئذ يصدر الناس من ربك ميم را زير من رب زبر رب من رب بازير بي كاف زبرك من ربك رسول من الله را زبر را سين واو بيش سو رسول لام ميم دو بيش لم رسول ميم زير ميم نون لام زبر رسول من لام كلا زبر لا هذه رسول من الله صحفا مطهرة صاد بيش صو حا بيش حو صحو فميم دو زبر فم صحفا ميم بيش مو صحفا مو طه زبر طه زبرها صحفا مطهرة را زبر را تادو زبرتن صحفا مطهرة صفا لا يتكلمون صاد فا زبر صف فلام دو زبر فل صفا لام ألف زبر لا صفا لا يا زبر يا تا زبر تا صفا لا يت كاف لام زبر كل لام زبر لا صفا لا يتكلم ميم وبيش مو نون زبرنا صفا لا يتكلمون قلوب يومئذ واجفة قاف بيش قو لام وبيش لو قلو بايدو بيش بوي قلوب يا واو زبر يو ميم زبر ما قلوب يوم همزة زير إيه ذال واو دو زير ذي ووالي زبر و قلوب يومئذ و جيم زير جي فزبر ف قلوب يومئذ واجفة تدو بيشتن قلوب يومئذ واجفة أبصارها همزة با زبر أب صاد ألف زبر صا أبصا را بيشرو ها ألف زبر ها أبصارها سراجا وهاجا وأنزلنا سين زير سي را ألف زبر را سرا جيم وودو زبر جو ووها زبر وه سراجا وه ها ألف زبر ها سراجا وها جيم وودو زبر جو وو زبر و سراجا وهاجا و همزة نون زبر أن زلام زبر زل أنزل نون ألف زبرنا أنزلنا سراجا وهاجا وأنزلنا أكلا لما وتحبون المال حبا جما همزة كاف زبر أك لام لام دو زبر لل أكلل لام ميم زبر لم أكلل ميم واو دو زبر مو واو زبر و أكلل مو تافشتو حبادر حب باو بيش بو أكلل مو وتحبو نون لام زبر نل ميم ألف زبر ما لام زبر لا وتحبون المال أكلا لما وتحبون المال حبا بيش حبا دو زبربا حبا جيم ميم زبر جم ميم دو زبر من
جما أكلا لما وتحبون المال حبا جما सब्ज़ हरूफ को मोटा करे, बाकी तमाम रंगों के हरूफ बारीक पढ़े। सुर्ख निशान पर गुन्ना करे, नीले निशान पर क़लक़ला करें। गुसाअन अहवा गैन पेश गु सा अलिफ ज़बर सा गुसा हमज़ा दो ज़बर अन गुसाअन हमज़ा हा ज़बर अह वो कड़ा ज़बर वा غثاء أحوى وقف غثاء أحوى معتد أثيم ميم عين بيش معتا زبرتا معتا دال دو زير دين معتد همزة زبر أ سايا زير سي أسي معتد أسي ميم دو زير من معتد أثيم إذا تتلى همزة زير إي ذال ألف زبر ذا إذا تاتا بيش تت لام كلا زبر لا إذا تتلى نارا حامية نون ألف زبرنا را ألف دو زبر ظن نارا حا ألف زبر حا نارا حا ميم زير مي يا زبر يا نارا حامية تادو زبرتا نارا حامية وقف نارا حامية تسقى من عين آنية تاسين بيش تس قاف ألف زبر قا تسقى ميم نون زير من تسقى من عين يا زبر عي نون دو زير نين تسقى من عين همزة كلا زبر آ نون زير ني آني يا زبر يا تادو زير تن آنية تسقى من عين آنية وقف تسقى من عين آنية من بخل ميم ميم زبر مم با زبر با مم با خازر خي لام زبر لا من بخل لينبذن لام زبر لا يا ميم بيش يم ليم با زبر با لينبا ذال نون زبر ذن نون زبرنا لينبذن من بعد ميم ميم زير ميم با عين زبر باع من باع دال زير دي من بعد من بين الصلب ميم ميم زير ميم با يا زبر بي من بي نون صاد زير نص صاد لام بيش صل من بين الصل با زير بي من بين الصلب لنسفعا بالناصية لام زبر لا نون سين زبر نس لنس فا زبر فا لنسف عين ميم دو زبر عم لنسفعا با نون زير بن نون لزبرنا لنسفعا بالنا صازيصي يا زبر يا لنسفعا بالناصية تازيتي لنسفعا بالناصية بذنبهم باذر بي ذال ميم زبر ذم بذم باذر بي ها ميم زرهم بذنبهم مطهرة بأيدي سفرة ميم بيشمو طه هذا بطه هذا برها مطهى را زبر مطهرة تا ميم دو زيتم
مطهرة بازير بي همزة يا زبر أي بأي دال يا زير دي بأيدي مطهرة بأيدي إن زبر فا زبر فا سفا را زبر را سفر تدزرت سفرة مطهرة بأيدي سفرة كرام بررة كاف زيركي را ألف زبر را كرا ميم دوزير ميم كرام با زبر با را زبر را برا را زبر را تدزرت بررة كرام بررة وقف كرام بررة هم فيها ها من بيش هم فيزير في هم فيها ألف زبرها هم فيها لكم دينكم ولي دين لام زبلا كاف من بيشكم لكم دال يزير دي لكم دي نون بيشنو كاف من بيشكم لكم دينكم وزبروا لام زيلي ولي يا زبريا ولي دال يزير دي نون زيرني ولي ديني لكم دينكم ولي ديني وقف لكم دينكم ولي دين إن ربهم بهم همزة ننزر إن زبرنا إن رابا زبر ربا زبربا إن رب ها من بيشهم إن ربهم بازر بي ها من زرهم بهم إن ربهم بهم ترميهم بحجارة ترى زبتر ميم يا زيرمي ترمي ها ميم زيرهم ترميهم بازر بي حازر حي ترميهم بحي جيم ألف زبر جا را زبر را تادو زيرت بحجارة ترميهم بحجارة لهم ما يشاءون لام زبر لا ها من بيشهم لهم ميم ألف زبر ما لهم ما يا زبر يا شين ألف زبر شا لهم ما يشاء همزة وبيش نون زبرنا لهم ما يشاءون مما ميم زي ميم زبما مما اللهم همزة لام زبر اللام كلا زبر لا الله هميم بيش هم ميم زبر ما اللهم تمت بالخير تميم زبر تميم تا زبر مت تمت بلام زير بال تمت بال خايا زبر خي تمت بالخي را زير ري تمت بالخير وقف تمت بالخير تمت بالخير وقف تمت بالخير